قلت هريسه. اوه وتا قول علي واش طاوك في تونس؟ هريسه تاع الصمصار. علي راك تعاني علي. عطاوني سفيان حر. سفيان واحد حر حر. خلاص انا قلت له واحد جايب. عطاوك عندكم في المغرب حر كيما هذا؟ لا ما عندناش حر، دي حر عندك جو حر جو. دكتور ça va؟ لا تعرق، شو تعرق سخن. دكتور يعرف. الهريسه دارت سخون. جمال حر. الماء ما يحرش. خليها وجاي الماء على بالك، خليها وجاي الماء. نعاونهم. لا لا اقعد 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 اقعد، ما كاينش مشكل، اقعد اقعد اقعد. 500 سلكهم normal والله العظيم ما تحسش راسك. ancien spécialiste واسمه.